یہ میں گلنا کرنے لگا حسین جگتے کمال کر گئے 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 میری ماں نے کیڑا کمال کیتا ہے کہ حسین جگتے کمال کر گئے حسین جگتے کمال کر گئے یزیدیت نو کمال کر گئے حسین جگتے کمال کر گئے حسین جگتے کمال کر گئے حسین جگتے کمال کر گئے وفا دی بات آسی جتھے وفا نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری او حضرت علامہ مولانا جناب تنویر اللہ حسن صدیقی صاحب صلی سلیدہ حسن ورز بین انہوں نے لطفی عطا کریں دوران خوش آمدید سوالہ وسلم مرحبا تھوڑے ہوں ماشاءاللہ تو سمجھیں تھوڑی شفقت فرما کے قریب آوڑی تو سنا دے خطاب شروع ہمارا قریب آوڑی مہربانی نعرہ پہلے ربائی حوالے کر رہے ہیں عرفان بھائی سلامت رہو او میں ربائی تھوڑے حوالے کرنے لگا عرفان بھائی خاص والی توجہ کہ کرا ذکر حسین تا دنیا تے او کرا ذکر حسین تا دنیا تے مخلص ہومدار سخی ٹھردن با ادب خطیب تواس کتب اللہ دے خاص ولی ٹھردن جڑے سڑتے ہیں او تافار اس اسلام تو بس جنتی ٹھردن او تو ساجد ذکار حسین تکر روزے وچ پاک نبی ٹھردن تو ساجد ذکر حسین تکر روزے وچ پاک نبی ٹھردن او اگا سفر شروع کرنے لگا کہ جیڑا مخلص ہو کے